صلاح حسين كان شرب الخدمة نابورتو كوا، إلا قال خطر راه سيدي شونتور أنو مثل الحذر، إلا قال الدار باسكو كيما ريال ديني راه إني سيفلي هنا أك ديني راه مش مالو لازمة هذا سي خدمة تبان تبان أي ملاك نكسل يعني ربي. نتني leur but. Amérous, c'est quelqu'un dans ma cabine. Amérous, c'est une. Il se crée tellement, c'est très. Très influence. Ah ouais. Il souffre les frères, il est déguisé. Donc, c'est une manière de vous épouser. Il fait une frotte. Exactement. Malheureusement, les gens, ils sont là pour dénigrer. Non, ne kenez rêve à l'Ulia. Ils m'ont utilisé. Ma kenez gredem revrev des tsaïnes. N'a gâché de garnir quoi à rouvrir pour terroriser le peuple le soir des adres. Alors la stratégie, c'est une fois dès le début. Ils ont créé des centaines, des centaines, des centaines de faux pages pour me détruire. J'étais la victime, Aïra, pour faire peur aux autres chanteurs d'Adarnara, Ansusman. La preuve, ils ont gagné de ce côté-là. Tu as un chanteur, tu n'as qu'à gagner citoyen. Ils n'ont pas gagné. Non, non, ils n'ont pas de ce côté-là, jusqu'à la preuve du contraire, Sahalin de Rêve, Felrachi, Younour, ils méritent d'y attaquer. تمام الاثنين ايما يوتيليزين كيني باللي لو كان ادن تقضى ديني لما كان غاكاش تضروا مع ميروش لكني قرنتي قرني تيد الغاشي قرن فيف الكورة جي تسال نكونو نزميرا لا ان صبر اخذ من اكني خدم لي كنش مي اساكي ما دافضي ونام كريم بوندون تاروازون مسكين استماليبولين بور ماتاكي اساكي يولي دون اللايف الى دي لا فيريتي سي ميس ناس جمعوا كل فيديو نحوج يتنت c'est une victoire à Sagui. C'est vraiment c'est une victoire. A une vraie race, merci, Drouz. Bien sûr. Par contre, Amérous, c'est pas. En fait, Amérous, c'est pas un chanteur simple. Amérous, c'est une poète de la Galilée. Donc, un peu de respect. Donc, il a le mettre, il est heureux, sur le diable, et il est où quand même. Ah oui, bien sûr, bien sûr. Exactement. Exactement. Il y en a, il y a un peu de tu le connais très très bien. Ah oui, il y a un peu de temps في السناف الناس باسكو ثورات فوها تكبني فاون ذي عذوني سيهضرن في الناس ايوي ذي عذوني سي قول لك قرن دا حبيبنا باش كنا ديلي فرح هذا دا حبيبنا معطوه بيدور انا دار ميمزل سي امبوسيبل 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 اين السفري والناس اقعدوا من هناكي ولا شوني تي ولا شوني تي خدمان ما جا دار مين يقتيرين في الناس سبعه فرصاصين بلاك الناس وتي غضر الحال في الناس ما كاين تي غضر الحال فين الناس يخدم واجي اكني القبائل كاتن كاتن كوشيفو تومون ايتي سوار بعد ليس طومبي ايز صافي بليزير شكو اسبك توجور اكي عاوز ربك بقى تي توجور بور موا تي مون فات ما عطاك وي شوف هو سني بدي كنيك وزن دوناس دي مشي صن في كيس فماكي شو هو مكني شو هو مكني كيس فماس بطل لا وثنى راس رصاص بطل ويقذني لو كان تامور تربح لو كان سيك سمحي سمحي لو نو سمحي تشوف شو ما بوزي لا كيسيون لاقي جا لك دي ريبوندير باش كان وتي لي راه مال اونتوندو لو كان تامور تربحان كان تامور تربحان ويقاد انا ذا الدين دي شاي سورون كوندانيا بور باسكو لو الناس يحراش لا في دي لافونس
يروح يسول لهنا، يسول لهنا تمورت باش راك تطردق، باش راك بلا تقيم فريمون تقيم دون سيلونسيوز، وتكتم راه ديال الكونفليني اجا دار مني وزنت ثوري فو سافوار اجا دار مني بوركو يوزن بالك اجا دار مني فون بارتي دان نوتر موفمون فغان يوكنا تخلط اليشال ناسيونال ارغازاكي ادي سوال ارثالويث الى قثنوث تو سامبلومون نغسي دي راسيست مي اي ميريت ديتر كونداني اي ميريت ديتر كونداني سي جي سي جوندارم اي ميريت دو باسي دي 20 ان داني اون بريزون ils ont pas à faire ça à un artiste voilà وي اي سمعت فورا تسلم على شفت مليح بالبيك اميروش ماشي لا خبيث تصيقه من خبيث تصيقه من رخيص قام نرجل اكيد نرجل مي سمحتي اميروش اي ويتر في جماس جامي باش كده ممكن نظر راس العقل موجود اتصيق تخميما اكيد دونك ا مون افي مخلص سلايفينس مسكين شو دميس لو كان منافسي تاع اوزبك donc Eyrar un Arabe ici un autre chanteur qualifié je ne suis rien à voir avec le mic Merci beaucoup. Je suis en train de participer. Je suis passé à la série de la série. Ce qui est bien, c'est tout ce qui est bien. Malgré que le live a été, j'allais dire, a été coupé par le signalement de Louis-Yves, malgré qu'il y a une restriction sur ton live, ce qui veut dire que tu es en train de gêner. Nous sommes en train de gêner. Mais le message est passé. L'information importante, c'est que Habib Melichim Gouagherana. L'information importante, c'est que Karim il a fait une déclaration extraordinaire. C'est une réussite totale. Sur un mari d'un, nous sommes en direct. سي امبوسيبل لو كاين فندي منا اقلا قلنا قلت هناك حد وقلنا منا نكوني امتر بركنا درنو قوا لي كون يوتيليز بيرسون ميم لا بيتيسيون قارد وين بغانا دي سيني لا بيتيسيون اه ما غريت قبل غريت برات السنية ما ثوالا تسوع ذيك سي دون لانتيري دو لا ناسيون سي دون لانتيري دو تي فرير وتروحو لنا الحبس سنية مولاش هادي ساهل ربي في الليل فوالا مثلي يا لا ارجو كان اليوم ما دي فك متر بركانه واليس وي راه ايوا ديوخ اه وي شي متر بركان Non, jamais de la vie. C'est un engagement militantiste. Voilà. Nationaliste, humaniste, collège. Voilà. Non, on est ici, c'est tout à fait normal. C'est son droit, il n'a pas signé, on s'en fout. Ouais. Il a fait valoir son engagement envers la Kabylie. Tout simplement. Oui. C'est quoi la solution à Isma? Parce que quand il y a un erreur, tu es dans le système. Tu es dans le système.
شكل انا كي هضر مع البارك مي انا روش نعرق دي نفسي سوليسيون سي سا سكي بون هذاك داري بعدك جو بريفير جلس لون على متر بركان هكدا ريبوندي في لا سوليسيون سي تو افي نورمال متر بركان تو بو ريبوندر جو لا كيستيون دي ماتنا لليوم باتان ميرتيك افيك بليزير اسم تشان كوسكوس ما تروح للدار مارساي مراتي البيان من يسولي يدي بات بروبليم فسر ادي كمل ادي كمل بور تا ريبونس اللي ترجع بور تو تاكو كذا دي تابع على اللايف متر بركان كمل وليد ميرسي تاني ميرسي نحن نستمع
déposer sur les instances internationales. Parce que nous, on a, on trouvera le ressort. Nous avons des entrevues périodiquement liées de celles. Mais je suis quand même, cette pétition va faire une chouïa, elle va nous servir d'expliquer au champ. Al-Mahdi, il a le deuxième projet. Les solutions, il faut les combattre à l'extérieur, on ne peut pas faire le travail de l'État. L'État algérien, c'est l'un des, c'est la première puissance en Afrique. Alors, je me réimagine, je trouve que je n'ai jamais rouge, ni mettre Bergen. À l'étranger, nous connaissons pour défendre nos frères et sœurs qui sont en train de payer un prix très cher. Là, nous regardons tout à l'heure, il y a des anciens Ségui Karim, c'est vraiment si capital. Là, nous regardons, dès la page née, تسوح حرق المساكيت بوريام ديتو باسكو بوركوا نكوي تغادر الحاله فيه والمسكين موسينا راه غير قميد باسكو سي تون فيكتيم يغاضي شحال يدي سوال انتو رون بريفي ام دوموند دي زيكسكوز والله جي ما برون ميم با لا تيت قراص سمع حاجه اود كان ميدو غلط ارو بريف تعقل الدن ويدا بريف السلام عليكم ورد سي الخير شويني الهنا واش قلتيك يماك حوايجك توالي يما تحوجك والدي برا وتحوج راك والدي الحبس سلامه الناس اللايف كي بس ساكي هادي وضع لي سيرفيس الجانيا ساكي كريمي نفس دي فيريتي اظهر باللي يقابل لا دي لاباج ني لا بلوبار اي زيتي مانيبولي بور انسولتي بور دير دي مو فريمون تري غراف الها سمح كروات مثلا ما دوي كذاكي مالوي كذاكي سو كي جير سو موفمون سات سيكت سو موفمون ار براف ولاش سمح يلسن جوسكو بو جوسكا لا فينال مي ماذا مثلا غير يروح البوريا احواج نسي الجهه لنا اسمح ولا نكوني سكش الجهه واسمح وي داكور اكبا روح دي لهنا تلويت ايضا مقاسير قال علي تسولي دون بريفي با تسوس تاني ميرسيك راح زي تلويس هاي مثلا تيش تمثيل اللي حقدر تقرا اللايف ولا متعطي الغرا تصديري لايف سي جوست بور ترانسميتر الميساج اما كي وندني غان انستون تيزت تبند ومازال الى وين يفرن اصلا تروحو كان سلاقل الى وين نزمرو ندني الى وين يتوخذ من سلاقل كان ستوفران لما يدي بان صح ديال الشوال نيفون مي لا فيريتي قدا كنت ولا ما شو داوندينا كريم في كان سين باج دي 6100 فو كونت بور ليتوليزي بور مو ديتروير بور لو ديتروير نتا اي بور ديتروير اث مثلا نغ يخش من الحبس بوريا هذا يروحوا قبايلي اون فاكونس باسكو يتوكل الاخ ادي في مانيش ان بلو لو دروا دو روفونير فوار سا فامي سي زونفون اون فرونس اسكو ا فوتر افي اسكو سا سي دي اكسيون كريمينال نغدا اولي ورده ذا قال حبس اولي جاكم ديال العزاز الحرمه اذا قاسر قال عليه